Bonjour tout le monde, j'espère que vous allez bien. La leçon ديال اليوم هي le passé composé أو الماضي المركب وغادي نشوفوا منه اليوم la première partie. Bon, j'ai décidé de parler أولا على qu'est-ce que le passé composé شنو هو هاد الزمن ديال الماضي المركب. ثانيا la formule du passé composé كيفاش نقدر نصرف un verbe في le passé composé. Troisièmement, وقبل ما ندوز لها في هاد لا فيديو j'ai décidé de parler essentiellement على les verbes qui se terminent avec er. اختاريت نهضر لكم على les verbes de premier groupe اللي كيساليو في الاخر ب er الا le verbe aller حيت واخا عنده la terminaison de er راه verbe de troisième groupe. Bon, غنشوفوا le passé composé avec l'auxiliaire avoir وعطيت exemple بلو verbe chercher. رابعا غنشوفو le passé composé avec l'auxiliaire être وعطيت exemple le verbe entrer. et آخر حاجة cinquièmement exercice avec la correction باش نفهمو أكتر. Qu'est-ce que le passé composé؟ أولا c'est un temps du passé هو زمن ديال الماضي كنستعملو فيه des expressions بحال hier يعني البارحة il y a 3 ans مرات 3 سنوات ولا نقدروا نقولوا il y a 15 ans il y a 30 ans على حسب شحال من سنة بغينا نهضروا عليها. la semaine précédente هي الأسبوع الماضي وكاينين d'autres expressions. il exprime une action complètement terminée كيعبر لنا على واحد الحركة أو لا فعل أو لا événement حدث اللي انتهى تماما. La formule du passé composé كيفاش نقدر نصرف un verbe في le passé composé كاينين deux parties essentielles كاينين جوج ديال المراحل مهمة. المرحلة الأولى كناخدو le verbe avoir au présent أو لا le verbe être au présent وتاني مرحلة كنزيدو عليه le participe passé. le verbe avoir هنايا أو لا le verbe être كنسميوهم auxiliaire يعني مساعد. غنشوفو le passé composé avec l'auxiliaire avoir كناخدو le verbe avoir كيف ما كنعرفوه au présent j'ai, tu as, il a, elle a, nous avons, vous avez, ils ont, elles ont وكنزيدولو le participe passé. participe passé غنشرحو لكم par la suite بان exemple باش تفهموه أكثر. exemple de verbe conjugué avec l'auxiliaire avoir اختاريت كيف ما قلت لكم le verbe chercher يعني بحث كنقولو j'ai cherché. J apostrophe راه pronom personnel. AI c'est le verbe avoir هنايا كنسميه auxiliaire avoir نساو عليا le verbe سميوه auxiliaire avoir toujours. chercher هذه هي البارتيسيب باسي كناخدو لو فيرب à l'infinitif كيف ما كان عندنا ب er à la fin كنحيدو er وكنزيدو e accent. d'accord كنسميو chercher هنايا participe passé. كنقولو j'ai cherché, tu as cherché, il ou bien elle a cherché, nous avons cherché, vous avez cherché pardon, ils ou bien elles ont cherché. بغيت نعطي واحد لا remarque مع l'auxiliaire avoir ما كيكون عندنا حتى accord. ça veut dire ما كيكون عندنا حتى changement حتى تغيير في le participe passé كيبقى كيف ما هو soit en genre soit en nombre يعني au féminin au masculin au pluriel او لا au singulier ما كيكون عندنا حتى changement. وهادشي راه رديتو ليه البال بقات عندنا chercher في كاع لي pronoms personnels. دابا غنشوفو le passé composé avec l'auxiliaire être. غناخدو كيف ما قلت لكم عاوتاني auxiliaire être يعني le verbe être au présent je suis, tu es, il est, elle est, nous sommes, vous êtes, ils sont, elles sont وكنزيدو عليها le participe passé. ناخدو exemple de verbe arriver يعني وصل كنقولو je suis arrivé. إلا كنت أنا بنت إلا كان le féminin qui parle غنقولو je suis arrivé وفي الآخر غادي نزيدو e. d'accord حيت الأصل هو e accent يعني كيف ما قلت لكم القاعدة كناخدو le verbe arriver كيف ما هو كنحيدو له er وكنزيدو e accent هذا هو الأصل. دونك إلا كنا كنهضروا على le féminin على المؤنث كنزيدو e في الآخر. كنا كنهضروا على المذكر يعني لو ماسكولين ما كنزيدو حتى حاجه كنخليو او اكسون على لا فان. الا كنا كنهضروا على لو سينغولير يعني المفرد ما كنزيدو حتى حاجه. الا كنا كنهضروا على لو بلوريال يعني الجمع كنزيدو اس على لا فان. داكوغ نكملو tu es arrivé. الا كنتي توا انت اللي ماجي كنتي بنت غادي نزيدو لك في الاخر او اكسون او. الا كنتي انت اللي ماجي ولد غنخليو او اكسون وما غنزيدو لها حتى حاجه.
il راها ديجا كتعني هو، يعني كنهضروا على لو ماسكولين سينغولير، كنهضروا على المذكر المفرد. كيف ما قلت لكم مع المذكر ما كيتزاد والو، مع المفرد ما كيتزاد والو، دونك غتبقى arriver كيف ما كنعرفوها توجور مع لوكسيليير être. elle est arrivée. elle المعنى ديالها هي ça veut dire كنهضروا على لو féminin singulier. féminin قلت لكم فين ما تشوفوه غنزيدو في الاخر. singulier ما كنزيدو والو. c'est ce qu'on a fait. خدينا arrivé كيف ما كنعرفوها ب accent à la fin وزدنا لها nous sommes arrivés. الا كنا حنا اللي ماجيين يعني نحن مؤنث كنديرو وعاده كنزيدو اس ديال بلوريال. الا كنا حنا اللي ماجيين مذكر يعني singulier باردون يعني ماسكولين، دونك غادي نزيدو غير اكسون وغنزيدو في الاخير اس، ما غنزيدوش ديال لو فيمينا. vous êtes arrivé. الا كنتو نتوما اللي ماجيين بنات توجور اون فا راجوتي اي اس ديال بلوريال. الا كنتو نتوما اللي ماجيين ولاد غنخليو اكسون وما غنزيدوش لها وغنزيدو اس ديال بلوريال. il راها ماسكولين بلوريال يعني غادي نزيدو غي اس ديال بلوريال، و ال راها فيمينا يعني غنزيدو وراها بلوريال غنزيدو لها اس. جيسبر تكونوا فهمتوا. بون غنعطيو اكزرسيس باش ناميليوريو لي كونيسونس ديالنا. conjuguer au passé composé avec l'auxiliaire demandé. دونك غادي نصرفوا هنايا قالوا لنا غادي نصرفوا لي فيرب مع l'auxiliaire اللي طلبوا منا. نقراو la première phrase. l'entraîneur, le verbe encourager, les joueurs وغنستعملوا le verbe avoir. toi et tes amis. لا رديتو البال tes amis راهم بنات حيتاش عندنا في الاخر، دونك كنهضروا هنايا على le féminin pluriel. toi et le verbe passé à côté de moi. هنا طلبوا منا نستعملوا l'auxiliaire être. Mary arrivait à l'heure وقالوا لنا نستعملوا l'auxiliaire être. il avec s étudier le verbe étudier يعني هما كيقراو. le présent ولا قراو ديجا le présent de l'indicatif قراو le temps ديال le présent يعني الحاضر. نستعملو هنايا l'auxiliaire avoir. je distribuais le verbe distribuer les cahiers. انا وزعت الدفاتر قالوا لنا نستعملو l'auxiliaire avoir. je rentrais à minuit. هنايا عندنا le verbe rentrer. توجور هاد لي فيرب كاملين راهم à l'infinitif يعني في ما مصرفينش. à minuit رجعت في مع 12 الليل. غنستعملو le verbe être. essayez وما تدوزو لا كوريكسيون حتى تخدموا ليكزارسيس. خدوا ستيلو ديالكم الدفاتر ديالكم وخدموا ليكزارسيس ترانكيل. ابليكيو داكشي كاملو اللي شفنا دابا في لا فيديو وعاد باش دوزو لا كوريكسيون. دونك entraîneur قلنا encourager c'est un verbe de premier groupe qui se termine avec er. غنحيدو toujours er ونحطو accent. عندنا le verbe avoir. donc l'entraîneur غادي نعوضوها ب il وغنقولوا il a encouragé. ومهما كنهضروا على لو فيرب افوار دونك ما غيكون عندنا حتى شونجمون، ما غنزيدو حتى حاجه، غنخليو لو بارتيسيب باسé كيف ما كنعرفوه ب اكسون على فان. ندوزو لا دوزيام فراز. توا اي تي زامي. قلت لكم فين ما تشوفوا توا اي توا وحدها شي حاجه اخرى غادي نعوضوها بفو. دونك غادي نقولوا فو وطلبوا منا لو فيرب être باردون طلبوا منا لوكسيليير être نصرفوا به. دونك غادي نقولوا فو زيت و باسي غادي نحيدو ار نردو اكسون وعاد غادي نشوفو كنهضروا على لو فيمينا دونك غادي نزيدو على فان. كنهضروا على لو بلوريال دونك غادي نزيدو اس على فان. ندوزو لا تروازيام فراز. ميري ميري ديجا لا بغينا نعوضوها بان برونون بيرسونيل كيف ما قلت لكم في لا بروميير فيديو. ديما فاش تبغيو تصرفوا حاولوا تردوا داك لو جروب نومينال، حاولوا تردوا داك لو سوجي البرونون بيرسونيل راه كيسهلوا عليكم الامور. غنردوا ميري البرونون بيرسونيل غتولي عندنا ال.
دونك elle وطالبين منا نصرفوا بلوكسيليير être دونك غنقولوا elle est arrivé غادي نحيدو ار نردو اكسون وكنهضروا على لو فيمينا دونك غادي نزيدو à la fin كنقولوا elle est arrivée à l'heure وصلت في الوقت. Il c'est du pluriel c'est du masculin donc راه وكنهضروا على un verbe de premier groupe اللي مصرف لينا مع l'auxiliaire avoir دونك ما غيكون عندنا حتى شونجمون غنقولوا ils ont étudié حيدنا er زدنا accent. Le présent de l'indicatif. La quatrième phrase, je crois, ou bien la cinquième phrase. J'ai distribué les cahiers. J apostrophe, طلبوا منا. C'est le pronom personnel je. Le premier pronom personnel. طلبوا منا نصرفوا le verbe distribuer مع l'auxiliaire avoir. Donc غنقولوا j'ai distribué عادي. غادي نحيدوا لها er ونردوا accent وغنقولوا j'ai distribué les cahiers أنا وزعت الدفاتر. آخر phrase je suis rentrée à minuit. je إلا كنت أنا اللي كنهضر بنت غادي نقول je suis rentrée وفي الآخر غادي نزيدو إلا كنت أنا اللي كنهضر ولد غنقول je suis rentrée وفي الآخر غادي نخليو غير accent. J'espère تكونوا فهمتوا parce que c'est très facile. Donc en général في هاد لا فيديو هضرنا على لو باسي كومبوزي قلنا بلا راه الزمن ديال الماضي هو زمن مركب كيتكون لينا من لا بروميير بارتي هي لوكسيليير افوار او لا لوكسيليير اتر ولا دوزيام بارتي هي لو بارتيسيب باسي كيكون عندنا افيك لوكسيليير افوار وعطينا وقلنا بانه ما كيكون حتى شونجمون مع لوكسيليير افوار ني ان جونغ ني ان نومبر. Avec l'auxiliaire être, قلنا بأن le participe passé كيتغير لينا. Avec le féminin, avec le masculin, le pluriel et le singulier, donc en genre et en nombre. وعطينا exercice مع la correction ديالو. Donc إلا عجبتكم لا فيديو ما تنساوش تخليو جيم. abonnez-vous باش يوصلكم كاع الجديد ولا فيديو بروشين ان شاء الله. خليو لي لي كومونتير ديالكم لي زوبسيرفاسيون ديالكم لي ريمارك بوركوا با الاقتراحات ديالكم et ما تنساوش بارطاجيو لا فيديو au maximum مع vos amis. Merci pour votre attention et à la prochaine vidéo.